تعاتق نقويتا أمسكن لبغا مسيتكا ناب أملاخك العل مدحن توليدو قلب السرات نقر نكزيابير أملاخكا أمسكن بمزمور طعم قلب السرات أمدري تسمعه عبيت ليهم يهودا عم نبلع مالت ولده جينا يمثل نيرو جيزي وزي بتحه بمدو بزيقن منحنا تقلته أسمع دمت أواج تنقرب نبيات يسوس كان تولده ترأيون نقواسود تقلتنا عالم كون دحنا نهزاب على البلد تحبوس عبسر بسرات تعم قلب السرات أمدري تسمعه عبيت ليهم يهودا عم نبلع مالت ولده جينا يمثل نيرو جزي وزي بتحه بمدوب جزيقن منحنا تقلته بحديعتو أملاخ تقونا زي ودام حرتو لا يغريت أملاخ حدا ودو هبنا عالم تتحقوس مدحن تولدلنا تعم قلب السرات أمدري تسمعه عبيت ليهم يهودا عم نبلع مالت ولده جينا يمثل نيرو جزي وزي بتحه بمدوب جزيقن منحنا تقلته عردينا يتلاقي بسلطان سباري بروكو خب صباح نقالو مخبري إنك تدحن يسوس توليدو زيت راي يكونن نأنتانا مويتو تحوم قلب السرات عمدري تسمعه عبيت ليهم يهودا عم نبلع مالت ولده جينا يمثل نيرو جزي وزي بتحه بمدوب جزيقن منحنا تقلته تعم قلب السرات عمدري تسمعه عبيت ليهم يهودا عم نبلع مالت ولده جينا يمثل نيرو جزي وزي بتحه بمدوب جزيقن منحنا تقلته
يبلي فتواتن كبراتن بيتسب أملاخ لما أنت حاكم تلمود كم تقول لك زين نجبره ناي مصحف قدوس قال كنصنع نباخاتكم مزينا لنا قدمينا مصنعت مخدنا كم تقول لك زي نجبره صلوت كيرنا እግዚአብሔር አምላክ መንፈስ ቅዱስ ምሳና ኮይኑ ክምህረናን ከመዕደናን እቲ ክብራራ ዝግቦ እቲ በተ ዘመን እዚ ክንርድኦ ዝግበአና ነገር ሁሉ ምንቲ ከረደናን ከምህረናን ጸሎት ጌርና ክንጀምሪና እስከ ሁላትና ጸሎት አራስና ድንናብል ክብርን ምስጋናን ዝግበአካ እግዚአብሔር አምላክ ክብርን ምስጋናን ንዓኻ ይኹን እግዚአብሔር አቦ እነሆ ምሳና ኮይንካ ሁሉ ግዜ ስለትምህረና ስለትምዕደና ሰሰናይ ዘበለ ነገር ሁሉ መንገድና ረአኻ እግዚአብሔር አምላክ ኣብዚ ቦታ እዚ ስለዘብጽሐና ክብርን ምስጋናን ንዓኻ ይኹን ንስኻ ማሃረና ንስኻ ማዓደና ንስኻ ሁሉ ነገር እትክግለጽ ዝግባእ ነገር ግለጸልና بقويت هذا يسوع كريستوس آمين. سناي مباركس لما أنتون مصنعتنا كنقلصلينا أنا داويت ردائي بحال زي برنامج زي بممرح ويحازم مدام زي بممرح مساي قاعة أبزي نجبرو ميت بحدا خوينا تي حساب زكافلنا ميت زكافلنا تي نصنعو قال انتاي زبل ديتيل زخونه حساب زكافلنا خلته كاشاشولا حنتي أفكون نيزلا الماس كبري وتبهال أنا علمي إزلا أو أنا بينا والخوك سوى فقط لي كسيلنا خاء كل جزء تريوان تفرتوان تشو الله مسانا تشون بحوار قينا بصحف كدوسنا كنا سنينا ياو ناي سنبت مرتي مصنعتنا بوانا حسابو سماين مدرن زراخ كريستوس يبل بوانا نت فيليبيسون قولاسياسن زلو ملأختي مسارت غيرو زتنتن خوينو لما انتي نغبرو مصنعت دما كابزي ن 13 خفال زلو ناي سنبت مرتي مصنعتي مبل خلاينا كنصنع مبل خلاي انتي يبل مخنياتات مسغانان صلوتن زبل عبير سزحزيو منياتات صلوتن مسغانان انتي يوم باولوس ملأختو كصحفت الله بخلاي خا ناب سب فيليبيسون ناب قولاسياسن ملأختو كصحفت الله ብዙ ጊዜ ዘውሕዞ ምስጋና አሎ ለኦኾ ወይ ከዓ ዝጽልዮ ጸሎት አሎ እዞም ምስጋናታት ጸሎትን ቶም ምኽንያታት ምስጋናን ጸሎትን እንታዮም ዝብል ሐሳብ ዝጽናዕ ጥቕሲ ሂብና አሎ ዝጽናዕ ጥቕሲ ኣብ ፊልጵስ ምዕራፍ 1 ቁጽሪ 6 ይርከብ ከምዚ ይብል እቲ ኣባኻትኩም ሰናይ ግብሪ ዝጀመረ ከዓ ንሱ ክሳዕ እታ መዓልቲ ኢየሱስ ክርስቶስ ከም ዝፍጽሞ ازي ترديو الله يبل باولوس ملأختو كصحفلهم تلو ما توي حساب كوننا استوسن حساب ابزي مصنعت زي كزارومو بقطتا حتوتات ناب غاشاشو عربيه باولوس دبدابيتاتو كل غزي كصحفتلو سلامتان مسغانان قالات حواويسو سلامتاون እንደገና ከዓዘ መስግኖ ምስጋናውን ስለዘለዎ ናይቲ ምስጋና ምኽንያት ዝኾኑ ነገራት እናጠቀሰ ሰላምቱን ምስጋናታቱን በሆሙ ይዝጅምር ኩል ጊዜ ከጅምር ተሎ ካብ እግዚአብሔር ካብ አቦና ካብ ጌታ ኢየሱስ ክርስቶስ ጸጋን ሰላምን ይውረደልኩም ይብል ካብመን ጸጋን ሰላምን እዚ ካብ እግዚአብሔር ካብ አቦና ጌታና ኢየሱስ ክርስቶስ ዝኾነ ጸጋን ሰላምን يوردلكم بحركة يقصلمو بكريستوس إيسوس أمنتكم نخلهم قدسان ذلكم فقرن مس سمعنا كل ساعة من تخاتكم الناس لنا نحجوس زي الحساب الله بجمرة سلامتا يقرب قصيلو أبعتهم سنة نجار صبوا نجار الله زولو حسيبو بقويتا بنان بإيسوس كريستوسن أباخاتكم زلوا صقا أباخاتكم زلوا حبرت أباخاتكم زلوا سلام فقرن كنحسب تلنا كل جزينا بجزيابير نقربنا نسألي عندنا عن حجوس نسألي له مخنيات هذا زي سلام فقرن أوشتهم زقمة جزيابير أملاخ النامس قدنا زي سلام فقرن زين خاك سلمنتي عندنا ناب جزيابير كل جزي سلاخاتكم نسألنا ولا مسجان وني قمتمو كم بقى حساب زيوسيدنا اسكي كنا تلنا حبرت أبيت كريستيان يقول قدي باولوس زلوهم حبرت سلا سلامهم سلا فقرهم سلا حدنتهم النامس جانا يزحف عبد زمان زي عبد خزلنا يوجي حبرت أبيت كريستيان كم يكون الله باولوس أمنقوم زنوار حبرت
بيت كريستيان زنبرة حبرت بخمي يقلصون يرو انتاي كخون اللي هو يبل نيرو زبل استي عالمي أبجز لك حساب قلت لنا مو نعم تبارك داوتي تبو مأتوي إيو أسمع خنا سلامتا باولوس أو سرويت كوينو كمي جيرو ناي كريستيان حواتو سلامتا خمي كم زبلهم تقولت دما خنديناي حاو نحاو كنديناي كم تقمت حدا نتحدا زلوو متحسسا بيري كاو قصيلو تا إزارينا حبرت سستأيو حبرت كنديناي تقام مخانو نرئينا كم كريستيانات حبرت اندحزيولنا فقر اندحزيولنا خالوت سبات كم مهارو يخولن كوانا أبانا خريستوس كرئيو يخولن مالتيو كم كريستيان دما ممرحتات كلنا يقبع زخونة درجتي يخون سراح يخون كله ممرح له دنب له سلازي باولوس دما أفت إسر بيت كوينو كافتهم كريستيانات كنورو لهم زقبوهم حادة ممرحي حبرت نيو كاو دما تقولت كاو دما يحقوسون نيرو كالو اتون دا أزقلنا خنرئي منانا حبرت هندياناي نخريستيانات أقام خمس خوانا يرئي تزي كوينو كن كم حدا كريستيان ممرح اندحر زي بلنا امنت بينو منهم كقبر لنا يخيلن سيطانون سلا اغزابير يأمنيو اغزابير كم زولو يأمنيو اغزابير بدن بيسفلت أسو عقم اغزابيرون يفلطيو قل مؤمن راح منهم ايكونن كم كريستيان ممرح كلونا يقبع ممرحتاتنا تأيوم منورينا خالو السبات عبارات هيكرو يخيلو زول نجر كنرئي يقبعنا مالتيو إننا باولوس نا فيليبيسيوس اسربيت كوينو بزح كزي اب اسربيت سبات مجمرع بطعمي يربشمو دحر كن كوص خلو اسربيت كمين يرختلهم كلها بطعمي بزح تماهير ايزبل باولوس دما بزبلصه كمي اب اسربيت هيوتو كمي كم زنبره نخالوت كمي كم زنبر كم زنبره سروحون ጭንቀቱን ታ كم زنبره ينغرنا حدن سلا ክርስቶስ ወንጌል سلا أجلجلت دما هيوتهم كميك مرح كم زلوا نخالوقت كميك كم هرو كم زلوا يجنا نيرو سلازي تايجبر يصلي لهم نيرو يصحفر لهم دما كميلهم بيتكريستيان كم مرحو كم زلوا كميلهم كنورو كم زلوا نخالوقت سرح أملاخ ونجيل أملاخ شوها ونسباتون كميجيروم كم هرو كم زلوا كحلو وكم زلوا سجاجيم كم هرو دخمت كي رأيهم يصلي لهم يمهرهم نيرو أب فيليبيسيوس حدا مبل سلسته كنا نبب كلنا باولوس نتيموتيموس باروت يسوع كريستوس نابتهم أفيليبيس بكريستوس يسوع زلوا كلاتهم قدوسان مس فيليبيسوتات دياقونات كاب إكزابير أبونان كاب قوتالان يسوع كريستوس سأجان سلامن مساخاتكم يخون كما يسنى نيرو باولوس أبزمنا حبرت سدل مخان عدم تأمنية بتعمي أتأمن حزي جن أب تجبابرة أب إمنت كتكلخ أب فقر كتكلخ جن كتجبرين ريون جن حبرت وسانة مخانو حدنت وسانة مخانو جن علمون حزب زلنا يخونتات الزي أتأمن نجر جن كتجبرين ريون أب سالساي ببزلهم مزبلة سالساي أصر مالتيو ببزلهم مزبلة جزء أو كل سؤالتي ما أنتو خلاتكم بحجز سؤالات الناقبركو كل ساعة أملاغي مسكن الله أب إسربيت كوينو أب إسربيت كون كله سب تعينا نحلي كسكون كتجنا تجازا خذ أبو مدك أسخذ أبو إنا نحسب جن بس حسابات كم زي سبارخو كم باولوس جن جزيرهو نخالو أت زمهر نجار يشرحو باولوس كم زي عينت هوتي توهاي ونيرو نخالو أت زحسب نخالو أت زلي نحبرت بيت كريستيان زتقولي حانت بيت كريستيان كم قلت دما بممرح اندحزي خايدوم نخالوت مثالي اندحر ابنت اندحزي كوينوم تبيت كريستيان كتصل سلازي يخل تايجبر نيرو سليኦም يصلي اما دما سيحقوس مخنياتهم كم حدا كريستيان كنت اللي خلنا كابز تنبركخنايو خيتلعلنا خلنا ملس خمس وهابنا ملؤ بملؤ يعمل نير باولوس سلازي تايبل بحاجوس صولت الناقبركو كل ساعة نأمله
يمسكن نبركو يبل سلز عليه سلا حدنتهم سلز سرحة سلز عليه سايخون نيرو يحقوس أحواسي نحنا نخالو تاينا نخالو أحوات نتقلدو نمجلجلت نتقلدو أفسلنا يو أموتشو بوتا خوينا نتقلدو قدم سلام تاني مصحف خمزي تكنولوجي خيبز حخلو كل سب بدبدابي يصحف تدبدابي خد ورحي ودعو ملس خمص دما ورحي ودعو حز قليل ابدا اساس وشتينا منسب كميل لخ حوي هيوتك خميلو تبرتعت لخ بخرستنا إلنا زمهرو تقسي نسددو حبرت بتخسينا يجقنا دو ناقلقلوت ناس ناقلقلتس نصلي لهم دو كما إنا نقبر زلنا بزي جزيزي سلازي أبزو تمرتنا زي زمهرنا نخالقت كنت اللي كم زلنا سلا خالقت كن حقوس كن بركخ كن تجه كم زلنا أبز تمرتنا زي يمهرنا توارخو طبعا استيعابه تلخي هو تي حبرت بيتكسيان حبرت كلنا لو حبرتنا سلام فقري حدنت كل اللو يلمو باولوس كتصحفت له ملختو زياتن بتعمي غيرو اقوله يزسارب اما اسر بيت يزل خمس زبلكيو اب اسر بيت خينو كن بزعبا اسر بيت يكونن زغدس نيرو اندوم زخونه كابت اسر بيت موصا كيكونه ابت اسر بيت خينو نتوم اسرتو نتوم وتادرات نتوم بصحتن يصلي لهم وانجيل كما غيرو كسب كلهم همزلو قال املاح كما غيرو ككافلهم همزلو يچنق يحسب نيرو سو اب اسر بيت خينو كاب اسر بيت موصا كيكونه ابت اسر بيت نتوم زنبرو سبات سلوم يقدس نيرو او خوينا كانتهم بونجيل زحجزوو نتوم وانجيل مهيروم مزيوس እንደገና በወንጌል ዝሕግስዎ ዝኖሩ ስለአቶም ከዓት ዘለዎም አድናቆት ከዓይ ጽሕፈሎም ነይሩሞ እስኪ ከምዚ ዘመን እዚ አገልጋልን እንደገና ተገልጋልን ኮይና ክህልና ዝግቦ ምትሕሳብን ሕብረትን እንታይ ክመስለልዎ ትብል እስኪ ጳውሎስ እዚ ከመይ ተረዲናዮ ጳውሎስ ኣብ ሕሉፍ ዝተምሃርናዮ ሓደ ነይሩ ወንጌላዊና ሓደ ቅሺ ተኣሲሩ ምንም ብዘይጥፎኦ በደል ማለት እዩ ዝሓለፈ ዝተምሃርናዮ ብጣዕሚ ብልበይ ዝተረፈ ትምህርቲ ማለት እዩና ኣይበደሉን ኣይወንጀሉን ግን ተኣሲሩ ድሓር ብጣዕሚ ተሰሚዕዎ ድሓር ግን ምስ ተኣሰረ ንምንታይ ከም ዝተኣሰረ ተረዲእዎ ኣብኡ ብዙሕ ስራሕቲ ይሰርሕ ነይሩ ኣብዚ ዘመንና እውን ከምኡ ዝተኣሰሩ ሓደ ኣገልገልቲ ብዙሕ ስራሕ ከም ሰርሑ እዮም ዛረቡ ጳውሎስ ድማ ኣብዚ እንታይ ዝርኢ ነይሩ እሱ ብዘይ ምህላው after beta Christian سرحت كقارصو كيقارصو يزጭنق نيرو سرحت بيت كريستيان حبرت بيت كريستيان فقر بيت كريستيان حدنت بيت كريستيان كيبلاش طرح ينيرو سلازي نحد حدو مغلغلتي سم እንዳጠቀሰ يمرو ابزقص على እንዳራና ይሆን ከይድ ከለና نحد حد مغلغلتي بخمي ممرح كودهم زلو تاك غبرهم زلو يمهرومن ينغرومن نيرو سلازي ان احنا دما ابز زمن مغلغلتي بيت كريستيانات سبات يوم كغاغر يخولو يوم سلازي انحنا لك خمت باولوس كافتهم ناي امنت جغانو نبلو جغنا غويا يودي يلو بدفرت الزارب بامنت الزارب سبيو سلازي تايبلو حبرتهم ناغلغلت يصينق نيرو زصل نيرو حزا انحنا ون ناغلغلت بيت كريستيانات كنصليلهم كندقفهم يزغبانا لك خمتن موسى كيدكم بيدو حيزوم زحغزو زنورو نحناون نمغلغلتي كنصليلهم يزغبا مغلغلت دمانا انا نمؤمنان كومو كصليلنا يغبا يزمن سلكات سناي ቆንጆ እስቲ ቹቼ نغزلمو انا هي ምናልባት ኣብዚውን ተወሰኸተልኪ ክትቤኺ ቀጽለ ግን ሓደ ሕቶና ባኺ ከሰውከ ብልሞ فيليبيسيوس معرف حدا كقطر تشعت تسكع عسرت حدا ناي باولوس صلوت الله باولوس يصلي صلوت زي ناي باولوس صلوت بغريك ቋንቋ كرتلو 43 ቃላት زحزاي تن ቋንቋ ناي تي صلوت ምናልባት ናባና ከነም ጾት ለና ፍቅሪ ፍልጠት ምስተዋዓል ቅንዕና ንጹህን ቅኑዕ ልብን ዝብላ ሐሳብ زحزاين كمون ቅዱስ ህይወት እዚ ከም ክርስቲያን ከመይ ንርድኦም ዞም ቃላት እዚኣቶም ብዙሕ ግዜ ብልተፈላለየ ጋጣሚ ንልዕሎም ንኸውኒና ንጥቀምሎም ንኸውኒና ዞም ቃላት እዚኣቶም ምስ መጽሐፍ ቅዱሳዊ ትርጉም ምስ ክርስቲያናዊ ህይወት ከመይ ንርድኦም
ጳውሎስ ክጽል ተሎ ኣብ ጸሎቱ ቶም ቃላት እዚኣቶም ብኸመይ መልክዕ ብኸመይ ኣገባብ ተጠቂሙሎም ስለምንታይ ተጠቂሙሎም እሺ ኣብቲ ናይ ቅድም ንእሽተን ሓሳብ ክውስኽ ደልና ኣብ ፊልጵ ምዕራፍ 1 ቁጥሪ 7 ታይብል ብመቋሄ ኾነ ብናይ ወንጌል ምምጽራይ ምጽናዕን ኩላትና ብጸጋ መማቀልተይ ኩላኻትኩም ብጸጋ መማቀልተይ ስለዝኾንኩም ኣብ ልበይ ስለዘለኹም ምእንቲ ኩላኻትኩም እዚ ክሓስብ ቅንዑ ይብል ማለት ትማል ምስ ሓደ ሰብ ንዘራረብ ነርናና ኣሞንጎ አገልጋልን ኣሞንጎ ተገልጋልን እንግዲህ አገልጋሊ እግዚአብሔር ልቀባው ቀቡ እግዚአብሔር እዩ አማንኛውም ሃይማኖት ተቋም ወላ ተጠቀመጥና ወላ ዓደ ተጠቀመጥና በዘይ ፈቃድ እግዚአብሔር ሰብ ከመረህ እሽዎ ምን እዩ እና ታይን ባህል ነርናሲ አገልገልቲ በቃ አገልግሎም ምናምን ወዲኦም ኮጹ ኸለው ነቲ ዝሰርሕዎ ስራ ዘመስግን ወይ ኻ ነቲ ዝሰርሕዎ ነገር ታንክ ዩ በቃ ለስለላ አገልግሎኩም ልብል ሰብ ብዙ ጊዜ አይረን አው ማንኛውም ቦታ ማለት እዩ በቃ እንደውም ልክ ከም ዓለማውያን ሓደ ጊዜ ለሳኸሎም ወዲቆም ንርኦም ዓለማውያን አገልገልቱን ካብ አገልግሎት መስወጹ በቃ እንትን ልብልዎ ኩነታት አለውና ግን ና ጳውሎስ ሐሳብ እንታይ ያው በዚ ጳውሎስ አው ልቡ ጸይሮም ይዘሎ በመንታይ ምክንያት ስለልኾነ እዩ ነትናቱ መከራ መማቀልት ስለዝኾኑ ማለት እስር ቤት እንከለው ታይገሩዎ ነሮም ካይዶም ይጥይቁ ነሮም ይጽልዩሉ ነሮም ጊዜም ሱ ይወስድ ነሮም እሱ ኸአ ብኡ መጠን በተና ክርስትናኦም ነገር እዩ እዚ አነ በጣም ልገረመኒ ምክንያት ምስጋና ናይ ምክንያት ጸሎት ናይስ ካብ ናይ ጳውሎስ ልገበሮስ ተፈለዩ ማለት ሃና ማልታዊ እንጀራና ኢና ነጥይቅ ወይ ከዓ ማልታዊ ማለት ነደልዮ ነገር ኢና ነጥይቅ ማለት አውዝ ግን ጳውሎስ ጸሎት ክንርኢ ከላና ነነፍሳት መድኃኒ ሰብ በክርስቶስ ኢየሱስ ብዝርከብ ናይ ዘላለም ህይወት በረከት ንክርከብ እሱ ኮኾነሉ እዩ ና ጳውሎስ ጸሎት ይነውና አነ ለጋባን ፓርት ግን አውዝ ሰንበት ትምርትናውን ከም ዝጠቅሶሲ ኢየሱስ ክርስቶስ ናአናስ ይብለና ልክ ሐምዝ እንደዚህና ጳውሎስ ኣብ ልበይ ጸይሮኩም የኔ ወይ ከ ኣብ ልበይኩም ዘለኹም ልብል ነገር ኢየሱስ ክርስቶስ ከ ንሕድናሲ ኣብ ልቡ ከም ተሸከመና ኣብ ሰማይ ቤተ መቅደስ ኣብ ልገብሮ አገልግሎትሲ ኣብ ልቡ ጸይሩና ከም ለሎ ሕድ ሽምናሲ ሒዙ ኣብ ቅድም አቦ ከም ዝቀርብ ይነግረናና እዚ ከ ኣብ መስመንታ የተሐዞ ኣብ ብሉይ ኪዳን ኣብ ዘጻአት ምዘሎ ሐሳብ የተሐዞ ማለት ኣብ ዘጻአት እንታይ ነው እዚ ልቀ ካህን ኣብቲ ቅድሰ ቅድሳን ኣብ ኃጢአት ንምስ ስራይ ኣብ ለአትየሉ እዋን ታይገብር 12 ነገራት እስራኤል ለተበልዎ ለተጻሕፍዎ አማን አውዝ ኣብ ደረቱ ሒዙ ይላአት ማለት ዝማለት ታዩ ሽሞም አይሕድ ሽሞም አበይ ጽሑፍ ማለት ኣብ መንግስት አምላክ እቲ ውክልና ናዚ ና ክርስቶስ ኢየሱስ ውክልና ሒዙ ልቀ ካህን ኮይኑ ልሰርሕ አካል ናብ ቅድስተ ቅድሳን ካአተኸለኹም ይግበር ክርስቶስ ኢየሱስ መንታና እዚ አበይኖ ኣብ ቅድስተ ቅድሳን ይኖ ማለት እዩ ስለዚህ ጳውሎስ ኣብ ዝቦታዚ ልክዕ ከም ክርስቶስ ኢየሱስ ጓሳ አባጊዕ ኣብ ልኾነሉ እዋን ታይገሩ ነቶም ምእመናና ኣብ ልበይ ጸይረየኒኹ ማለት አና ኸአ እቲ ልሕብነና ነገር ማለት ክርስቶስ ኢየሱስ ልክዕ ከምቲ ካህን ነቶም 12 ነገዳት ሽም ጽሒፉ ናብ ቅድስተ ቅድሳን ከም ለአቲ ክርስቶስ ና ሕድሕድና ሽም ና ሓወይ ዳዊት ና አልሚ ና ኩላትና ቅዱሳን ሽም ኣብ ልቡ ጸይሩ መንተና ኣብ ቅድመ አቦ ይረአሎ ከም ዝኾነ ይነግረና ማለት እዩ እዚ አውዚ ናይ 11 ጀሚርና ንሪኦ ከዓ ምዕራፍ 11 ጀሚርና 9 ጀሚርና እስከ 11 ንሪኦ ከለና ከዓ ከም በወይፎት ከም ዝብል ንክብር አምላኽን ምስጋንኡን እቲ በኢየሱስ ክርስቶስ ዝርከብ ፍረ ጽድቂ መልኢኹም ክሳዕታ መዓልቲ ክርስቶስ መዐንቀፊ ዘይብሎምን ንጹሃትን ምእንቲ ክትኾኑ እቲ ዘሐይሽ ክትምርምሩ እቲ ፍቅርኩምን ፍልጠት ብምስተዓል ዘበለክ ኾን አዝዩ እና በዚህ ከይድ እዚ ኢልምና ኣለኹ ይብል ማለት እዩ ዝርዝር ነገራት እዚ አምቶ ዝበልካዮ ዝርዝር ነገራት አውዚ ጳውሎስ ይዛረባሎ ታይታይ ዝርዝር ነገራት አንቢሩ ልብል ዞም ዝርዝር ነገራት ክጠቅሶም ይደል ሓደ ታዩ ንክብር አምላኽን ምስጋንኡን ንክውዕል ይብሎም ማለት ማንኛውም ነገር ትገብርዎ ነገር ንምንታይ ክኸውን ንክብር አምላኽን ንምስጋና ክውዕል ይብል ካልኣይ ካ በኢየሱስ ክርስቶስ ብዝርከብ ፍረ ጽድቂ ክትመልኡ ይብል ካልኣይ ሐሳብ ማለት እዩ ሳልሳይ ካ ክሳብ መዓልቲ ክርስቶስ መንቀፍ ዘይብሎምን ንጹሃትን ክኾኑ ይልምነሎም ራብዓይ ካ እቲ ዘሐይሽ ክምርምሩ እቲ ሓምሻ ሐሳብ ካ ፍልጠትን ምስተዓልን ክበዝሐሎም ይልምን ማለት እዩ
يقرميو أوزي هذا سب فقرنا أملاخ انتهر ليه بلو ما بس يرد يتكلوا أي خيل أملاخ فقر مخانو مسترد أخا أملاخ نود سب زجبرو نقر مسترد أخا تاي خاتخون ما بس يرد يتهلا كمان تاجرو بودو بكرسو سبيلو لهوا نحيوت بركة كاتري مالتي كلا أخا الزون بزي فقري كتكات كلها فلتأت المستوى علينا ليك أتكلم كاوجا كتفلي على كمالتي إذا خا نصح أمرون كدوس لبني يدل مالتي نبقى الكا لأكب عن إجابير كتمرمر إن هروتي خا لا يخون نجار كم زخانة إنا نرئي مالتي الناس هالشيء خا كن نايبل كان الناسي يبلاو زي كنقرنا كله كم برهان صحي نصور نجار زارئنا نجار يوم مالتي برهان سلمات يلا نوارو سلمات برهانن تسعر زخانو نجار يوم مالتي سلزي سروي هيوتن نسهنان كهلنا ينقرنا مالتي نا وهنو نجار جن ود سبلومي تجاجيو نبعلو له تجاجيو نكالقول لاجاجي زلو نجار انتايو اتزحش زي مرماريو اتزحيش نجار عبينيو اتدحننت منقد عبينيو اتنا حيوت منقد عبينيو يلو زي مرمارو ناو لخفأ نجار سود سبي وصدلو أولوس كن نسب فيليبي بس عبا ازي كوخون اللوم تاي قبر نيرو يسألي نيرو مالت سلازي ارسبرسنا كنسألالي ولا لنا نجارسي مسارتها حساب الزكخان كم زخان ينقرنا مالتيو سب نكبر أملاخن مسكانان كنوعل كنخيل فرز إدك كنملا بكرسوس يسوس نصحت كنكون معك عفت زي بلنا كنكون اتحزحش نجار كرمل مركن فلت كنم مزازن ما استعلت كنكون فلت استمال أنا كنكون إرش برسنا نتيجة رخبنا ينايز العالم هيوت من قدي حزنا كنتسأل عليه حسابه مالتي تبارخي ثانك يو تبارخي جوتي بدعم مسرتاو زخونه حسابي او زي قميتو بدلي او زمان زي تزغودله تكنستو على زغبنا نغري باولوس تقيسو تي ملكت زي ملو اب زمن زي نزلنا كريستياناتي ابيناي ناي فقري درجه خمزلنا ارسبسنا نفاتو نصالالدو نستوعلدو قنعنا لنا دو ويس نغرات كله كاب قنعنا وصاينا تردانا اينا ارسبرسنا نتقاقع زبل بدن بغيرنا كنستوعللو እንደገና ግን كنصالاله بزي ጉዳይ زي እግዚአብሔር አምላክ መንፈስ ቅዱስ ከብዛحلنا ቅንዕና አውሽጥና ከሐድር ፍቅሪ አመንጎና ከሊ ምስምማዕ ከዓ አማኸልና ከሊ ጸሎት የድል ከም ዝኾነ ጳውሎስ ሱኡል አይኮነን ዝጽለ ነይሩ እዚአቶም ከመጹ እንተኮይኖም እዚአቶም ክሉ እንተዳ ኮይኖም ማኸሎም ናይ መንፈስ ቅዱስ ሃሎት ስለዘድሊ መንፈስ ቅዱስ በዚያዳ ሃሎቶም ማኸሎም ሃልዩ በናይ መንፈስ ቅዱስ ምርሒት ከዱ ምንቲ እዩ እዚ ጸሎት ዝገብር ነይሩሞ ጽቦ ገርኺ ጠቂስዮ ቹቼ እግዚአብሔር አብዚሑ ይባርክኒ ክንቀጽል ተለና ስለዚ ፍቅሪ ከለና ተኮይኑ ምስተዋዕል ከለና እንተኮይኑ ቅንዕና ከለውና እንተኮይኑ ጽሪ ንጹህ ልቢ ከለውና እንድሕር ኮይኑ ፍልጠት የድለና ፍልጠት ከዓ መጽሐፍ ቅዱሳዊ ፍልጠት ማለት እዩ ሶ ጳውሎስ ቀጥሉ ብዛዕባ መንፈሳዊ ፍልጠትን ግንዛቤን ይዛረውሞ አብዚ መጽናዕትና እዚ ቀጽልና ፍልጠት ማለት እንታይ ማለት እዩ መንፈሳዊ ግንዛቤ እንታይ እዩ መንፈሳዊ ፍልጠትን ግንዛቤን ከለና እንተሎ እንታይ ዓይነት መንፈሳዊ ህይወት ነበር ካብ ጳውሎስ እንታይ ነማር ካብ መልእክቱ እንታይ ነማር እስቲ አልሚየ ናባኺ ሕቶ ከምጽየ ታይብል ግናኸ ይብል ኣብ ፊልጵስዩስ ምዕራፍ 1 ቁጥር 12 ግናኸ ኣሕዋተይ እቲ ዝበጽሐኒ መከራ ንምስፋሕ ወንጌል ኣዝዩ ከም ዝጠቀመ ክትፈልጡ እደለልኹ ይብሎ በጽሕዎ ዘሎ መከራ እዩ በጽሕዎ ዘሎ ስቃይ እዩ ኣብ ቤት ማእሰርቲ እዩ ዘሎ ነገር ግን እዚ ነገር ዚሲ ወንጌል ኣምላኽ ንምስፋሕ ኣዝዩ ጠቂምኒ እዩ ይብል እንደውም ኣዝዩ ማራ ጠቂምኒ እዩ ዘሎ እስኪ ጳውሎስ እዚ ክወለሉ ዝኸኣለ እንታይ ዓይነት መንፈሳዊ ፍልጠትን ግንዛቤን እንተሃለወ እዩ እዚ መንፈሳዊ ግንዛቤን ፍልጠትን ዚኸ ናብ ሰብ ፊልጵስ ከመይ ክሓልፍ ደልይዎ ንዓና ከብኸመይ ይጠቅመና ዝብል እስኪ አልሚየ ብዘይ ዘለካ ሐሳብ ተባረኹም ሓፍተይ ቹቹን እግዚአብሔር ይባርክ ኣብ ክርስትና ክንነብር ከለና ብዘይ ፍልጠት እንድሕር ኮይኑ ሕዘመና ንሪኦ ዘለና ዓለምና ኣብ ሕማቕ ኣብዘይ ምርግጋእ ኩነታት
ኮይናቶ ዘላ ንምንታይ እዩ ፍልጠት ስለዘይብሉ እዩ ናይ ምንታይ ፍልጠት ናይ መንፈሳዊ ፍልጠት ናይ መጽሐፍ ቅዱስ ፍልጠት ስለዘይላ ዓለም እዚያ ኣብ ጭንቀት ሰላሕዚ ናይ መጽሐፍ ቅዱስ ጭንቀት ተሃልዩ ናይ መጽሐፍ ቅዱስ ፍልጠት እንድሕር ዘይብልና ምንም ዓይነት ክርስትና ክህልወና ኣይኽእልን እንሰባት እውን ክነምህር ይንኽእልን ስለዚ ናይ መጽሐፍ ቅዱስ ፍልጠት ክህልወና ይግባእ ታእዩ ፍልጠት ናይ መጽሐፍ ቅዱስ እግዚአብሔር እንድሕር ኣሚና ክርስቶስ ንዓና ከም ዝሞተለ ኣምን እየ ንዓይ ከም ዝተወለደ ኣምን እየ ኣብዚ ዓለም እዚ ምእንቲ ንዓይ መከራ ከም ዝረኸበ ፈልጥ እየ ኣብ መስቀል ከም ዝተሰቐለ ፈልጥ እየ እዚ ካብዚ ዝሓለፈ ታእዩ ዝብል ኣተሓሳስባ ክህልወና ይኽእል እዩ ግን እሱ በይኑ ንክርስትና ህይወትና በቂ ኣይኸውንን እኹለ ይኸውንን ታእዮም ሞቶም ፍልጠታትና ብዝብል ክንከይድ ከለና ግን መጽሐፍ ቅዱስና ንምርምር ታእዩ ፍልጠትስ ታእዩ ዘድልየና እግዚአብሔር ንዓና ዝብለና ነገር ታእዩ ከመይ እየ ክነብር ዘለኒ ኣበይ እየ ክነብር ዘለኒ ምስ መን እየ ክነብር ዘለኒ ዝብል ነገር ክንፈልጥ ይግበአና እንድሕር ብዘይ ፍልጠት ኮይኑ ግን ንኻልኦት ጌጋ ሕዚ እንሪኦም ኣብ ዝተፈላለዩ ቤተክርስትያናት ፍልጠት ብምጉዳል ብዙሓት ሰባት ኣብ ዘይኮነ ነገር ከኣትው ንርኢና እሱ ታእዩ ፈጢርዎ ፍልጠት ምስኣን እዩ እሞት ፍልጠትና ክንዕቢ እንድሕር ኮይና ታኢና ክንገብር ዘለና ታእዩ ፍልጠት ንዝብል ብቐዳማይ ነገር መጽሐፍ ቅዱስና ኢና ክንምርምር ዝግበአና ኣብ መጽሐፍ ቅዱስ ዘንበበ ሰብ ንዓለም ኣብ እንነብረሉ ኣብዚ ምድሪ እዚ ንምንባር እውን በቂ ዝኾነ መልዕሊ ዝህልወና ኩሉ ነገር መልዕሊ መጽሐፍ ቅዱስ እዩ ግን መጽሐፍ ቅዱስ ስለ ዝሓዝናዮ ኣብ ተርኣስና ጌርናዮ ስለ ዝደቀስና ምንም ከምፀልና ዝኽእል ነገር የለን ብዙሓት ሰባት ኣብ ተርኣሶም ገይሮም ከም ዝድቅሱ ፈልጥ ኣነ ኣብ ርእስና ከኣቶ ይኽእልን ከኣቶ ዝኽእል ኣብ ርእስና ክንመርሐሉ ንኽእል ኣብ ጽቡቕ መክርስቲያናዊ መምርሒ ክህልወና ዝኽእል ምስ ነንብቦ እዩ ምስ ነንብቦ ግን እኹል ዝኾነ ፍልጠት ንረክብ ከም ዝሕዚ ዳዊት ዘንብቦ ፍቲ መጀመርያ ምእተው ማለት እዩ ታእዮም ሞቶም ፍልጠት ንዝብል ሓቀኛታት ክንኮን ይግበአና እምነትና ኣብ ሓቂ ዝተመሰረተ ክኾንና ንኻልኦት ብርሃን ነርኢ ክንኮን ይግበአና እቶም ፍረ ንብሎም ብምልኦም ክህልውና ይግብኡ ሰባት ኣብ ዘይኮነ ጌጋ ዝኾነ መንገዲ ዝኸዱ ወንጀል ዝሰርሑ ሁሎም ጥፋኣት ዝሰርሑ ነገራት እንዳቻቸሉ ከምዚ እንድሕር ገይረ ከምዚ እዩ ዝብል ናይ መጽሐፍ ቅዱስ ፍልጠት ስለ ዘይብሎም እዮም ስለዚ እቲ ፍልጠት ዝብለና መጽሐፍ ቅዱስ ንምፍላጥ እውቀት ንኽህልወና መንፈሳዊ ዓቕሚ ክህልወና ንኻልኦቱን ብብቕዓት ክነምር እንድሕር ኮይና መጽሐፍ ቅዱስ ክንምርምር ነና ካብ ሰባት እምነት ክንወፅእ እንድሕር ኮይና እከለ ነብይ ከምዚ ይብል እዩ እከለ ቀሺ ከምዚ ይብል እዩ ኸይኮነስ ንሕና መን ኢና ክንከራኸረሉ ንኽእል ዓቕሚ ናይ መንፈስ ቅዱስ ዕጥቂ የድልየና መንፈስ ቅዱስ እንድሕር ተዓጢቕና ናይ ሰይጣን ዝመፀና ቃልሲ ክንቃለሶ ንኽእል ክነሸንፍ ንኽእል ዕውታት ክንከውን ንኽእል ምክንያቱ ዕጥቅና ዕጥቂ መንፈስ ቅዱስ ስለ ዝኸውን ዕጥቅና ናይ መጽሐፍ ቅዱስ ፍልጠት ስለ ዝኸውን ዕጥቅና መንገድና በበይ ከም ዝኾነ ከመይ ክንነብር ከም ዘለና ስለ ንፈልጥ ዕውታት ክንኮን ንኽእል ማለት እዩ እዚ መስለኒ ዳዊተይ ኣብቲ ናይ እውቀት ዝርኢ ኣብቱ ክስታይ ብደንቢ ግዜ ረኽብና ክትነብቦ ድማ ዝበለፀ ጥልቀት ኢሉ ወይ ላይ ኣምን አይ ጽቡቅ ጌር ገልጽ ኣልሚ ምናልባት بدن بجرنا حكنريو فيه ونبزي حساك لوكي إلى يجمت سنة كبرات فتوات دك أملاخ ولهاتكم بمسكوت تلفزيون تكتاتوا لنا ذلهم ربو زر ميت ويخع مصنع خمن قبر زلنا نعمن نسخاتهم من تكتاتوا لنا خمن ذلهم نعمن تمليشنا خع تحر عرفتيك مسينا سنة يتعنيت
خميت أنيحكم فتواتن خبراتن دك أملاخ هذون لكناتي جميرنا يزنبرنا زرب ميت كنقصل تمليشنا أنا بخاطر مزينا لنا تاي جبل حسابنا بس إحنا نيرنا استي باولوس تيجي خزين عخي زحت زلهم أو زي حساب تليكي باولوسي عبيت ما أثرت خوينو سلتهم ذا أثرون سلتهم خع كريستيانات زخونون سلخلتيهم يحسب نيرو توم كريستيانات ون مأسارو فوتو مأسارو دس زبلوسي نتوم روماويان ذا أثروا سوراتون وانجيل كسبق عدل سلازرا خذا أبتي هم أبوتا خوينو أبتي تصبي أبوتا خوينو بموقع تأثيره كن حقوس نيرو سلسلة أتومون قدي ولو نيرو عندنا وخوينا خع نتوم كريستياناتون كيدخمو خع يسألي اللهم نيرو سلا سناي تجواراتهم خا عندنا نابرتات عم مسكرنتي هو منيرمو زي انتي عينت جنزابي منفس قدساوي جنزابي انتي عينت مصحف قدساوي رديت كلونا تلو نابز درجه زي بس احنا بزي درجه زي كنقمط نخل زبلسكي من الوقت تجي كويس يباركم و باولوس نا فيليبي او لصحافهم حسابات نيشتن كوسخمو لا قولسي كاتي مالتي ابناي فيليبي حساب يغرمكا باولوس أب فيليبي حاد 13 تايبل اتم 10 بكريستوس يسوس مخانو أب زلو سفر زبعنياتات أب كلاتهم كالوت تجلزه زبزحو كابتهم أحواد دما بتم 10 أب قويتات أنعم بزي فرحات كلام لاخ نمنجار عزيوم دفرو قال لهم بكننان باسن قال لهم جنا بتصبق فقاد نكريستوس يسبكوا والله اتم حدا وجن نطبق النت وانجيل كم اتمدبكوا فليتهم بفقري يسبكوا اتم حدا وجن جنا أبرئسي مع سرت أبابا كم تقولي حاسبهم بقنا زي خناس بشهران نكرسوس يسبكوا على أسر شمانت أنت هذا أيو إتبع مكنات أنت بحكي بزخانة خوينوس كرسوس يسبخ علىهم بزي حقوس على خوي بالمات تجرم رديت يوزين كده اللي بسبب أنتو كم تزبلنا يو نكلو ممنا نسب أو كولوسي زلوا يخونو أو فيليبي زلوا يخونو أفتي مسؤول عن معسر تزلوا زبعنياتاتي بالوادو زبعنياتات حلوتي already مسؤول بق أنا وزوانجيل عتيوم يوم نيوم مالت سلزنا أوامون تاينيرو صار نيوو يجرمي باولوس وكاو كالبوتا كان ركلنا نتوم وانا مرحتي نجسنا جست زنبرونا عدم ما حضرت نورو ولاكو وانجيل سبخ نيرو هذا ناقصوا لا هو جنت هيجبر نيرو وانجيل سبخ نيرونا زيك خوون زجبرو نجار انت أيو ترى لبن النجار هذا تأيو زخانة يكون جن كريستوس يسبخ على زي إتناثي ما أثرت سين نسنا أيو اتيوم ما كراكاو زحلها سيوم يوم جن أيقونن كريستوس يسبخ له أيو اتيوم كعبك أنن بقى بفلت أتنسا كنت أكلتيو جن كريستوس يسبخ ينجرو يزلو أهم زي عينتنا positive thinker لبال تزازا إزي كأملاخ لوهاب نجاريو إزي كأملاخ لوهاب نجاريو كاوكن كاتيلنا عبزناي قولوسي حساب كاينا خري خلال زي بدنا بيجرو ينقرنا مالته باولوس هزيتا إن نري أنا بيت ما صارت كم بركة تقصروا له هذا أتي أنا التأثر كو السرعة هذا نتهم أو بدقني أو فرحت زنبرهم تبعتك خون أنا من أنت ونقول تأثير اللي لقوا تبعتك خون وجروا ميبل كلا خا سرح أملاحسي بس يمداي ولني يقولون له أنا ولا سيطان تاجروا نبأولوس أسيرو سرح أملاح تطوق بالدليل وده بزي بيت معسرة النيوزة بيناتات نايسلت أنسبات بيت من جستجلي أطلع باولوس بتخاء يوم قدوسان تاجبر له وانجيل سرح له سلزي سرح أملاح دواي ولن سلازي إجابير زنا جرز تاجروا نبرخت جرو زناتي معسرة تاجروا نبرخت جرو يلو كبلكلو نرئي مالتيونا كاوخا زي كله تتغللو سي زناتي مكراسي نوانجيل تقيمو زبل حسابنا نري كاوغن كايدنا أو قولوسي كنري خلنا قولوسي معرف هذا كاب 4 جميلنا أو زلو حساب نمن تأيو زخوينو زبل رديس وسيخو ينقرنا مالتو معرف هذا كا4 جميلنا نريو كم زيبل 4 بهذا اتحب كريستوس يسوس أمنتكم نقول لكم قدوسان زلاتكم فغرا مس معنا كل ساعة من تخم الناس لنا نعمل خبوا قويتان يسوع كريستوس نمسكنا لنا سلتي عب سماعات تعرنبوا لكم زلوا تسفع قدم بزعبوا بناي حقي قال وانجيل سمعكم ما
نابخاتكم زمص اب كل عالمون نافرين نعبين زخايد زلو كابتا نصقا املاخ بحقي زسمع كلام زفلطكم ما معلت جمركم دما ابخاتكم زلو نابلي قصللو مالتي ابسي ثلاثه ነገራት ጳውሎስ ይዛረብ الحدا ما انت بزعبا امنتكم يبل سكالاي بزعبا فقركم يبل اذا امنتي فقري توسيخو كاتا يامصيو تسفا امصيلكم ስለዚህ በዚህ ثلاثه ነገር ታይከብር ለኹ እህጎስ አለኹ يبل مالت كم تسب بزحلف زرعنايو ناي قولوسي مؤمنان ጳውሎስ አይፈልጦሚ ምክንያቱ ጳውሎስ አብ ቆሎሴ ኻይዶ ወንጌል ከሰብክ መጽሐፍ ቅዱስና አይነግረናል ፊልጵ ግን ባዕሉ ለመስረታ ቤተ ክርስቲያን ነቶም ዘመስረቶም መናኑን ይጭነቅሎ ነቶም በክርስቶስ ኢየሱስ በካሎታ ቢኖ በጳፍራዝ በሃል ካብ ጳውሎስ ተማሐረሰብ ተመስረተ ቤተ ክርስቲያኑን ያሐስብ ይጭነቅ ከምዘለውና ንርኢለናና አውዚ ስራሕ አምላኽ አው ልቢ ይብለና ስራሕ አምላኽ አው ልቢ ሐዝ አው ልቢ ታይገብር ይጽሊ ከመኻት ታይገብር ያመስግን በአካል ግን ነዞም ሰባት አይፈልጡም በዛም ሰለስተ ነገራት ከም እምነት ተስፋ ፍቅሪ ከም ዝተዛረበይና ንሪ ቀዳማይ ቆሮንቶስ ምዕራፍ 13 ይብል እምነት ተስፋ ፍቅሪ እዚኦም ሰለስቲኦም ጸኒዖም ክነብሩ እዮም እቲ ዝዓበየ ግን ታዩ ፍቅሪ ይብለና ማለት እዩ እዚ ሰለስተ ነገራት ኢና ንሪ እዚኦም ሰለስተ ህያባት እግዚአብሔር ንወድሰብ ንባህሪ ክልውጥ ዝሃቦም ህያባት እዮም ጳውሎስ እንግዲህ ከምታ አንተ ለሃተት ካን ሕቶ ማለት እዩ ጳውሎስ እዞም ሰለስተ ነገራት እዚኦም ታይ ተመልኡ ነው ማለት ፍቅሪ ተመልኡ ዘሎ እምነት ተመልኡ ዘሎ ከምኻ ተስፋ ተመልኡ ዘሎ ዳሓረነቶም ክርስቲያናት ካታ ይብሎም በዚ ነገር እዚ አባኹም ለዚ ነገር ይርአ ስለዘሎ ብዛዕባኹም ታይብል ንእግዚአብሔር አመስግን ክብል ከሎይና ንርኢ ማለት እዩና አምላኽ ከምታ አንተ ዘልኩ ወድሰብ አምላኽ ንወድሰብ ዝገብሮ ነገር ፍቅር አምላኽ እንተ ዘይርዩ ባይዞይ ሰይጣን ስርሑታዩ ፍቅር አምላኽ መጥልሻው አምላኽ ጨካንዩ አምላኽ ፈራዲዩ አምላኽ አጥፋዩ ነውዩ ባይዞይ ዝኹላይ መጋረጃ ዙይሩ ሂዙ ናይ ሰባት ትኩረት ከአምላኽ አውጽኦም ናብ ፍጡራን ከገብሩ ልገበሮ ና ሰይጣን አካይዳ ባዕሉ እሱዩ ስለዚህ ፍቅር አምላኽ እንድሕር ክንርኢ ከለና አመድሃኒና ኢየሱስ ክርስቶስ ታይ ንገብር ትኩረት ንገብር ማለት አምላኽ ንወድሰብ ዝገበሮ ስራሕ ክሪ ፍቅር አምላኽ እንድንርዳ ኮይና አመኒና ትኩረት ንገብር አመድሃኒና ኢየሱስ ክርስቶስ ንገብር ትኩረት ምስ ክርስቶስ አቢሉ ደሞ እግዚአብሔር ታይ ገብረና ተስፋ ይበና ማለት ታይነ ተስፋ ዘለዓለማዊ ተስፋ ወይካ እቲ ዝተባረኸ ተስፋ ማለት እሱ ተስፋ ሱኻታዩ እስከ መወዳታ ሞት እኮ እንተመጸ ስደት እንኳን ተመጸ ፍርሃት ጭንቂ ብዙሕ ነገርን ተመጸ እኮ ዳፊርካ ታይ ትጎሮ በዘይ ፍርሃት ተሐልፎ መንገድ ይሄበና ማለት ይውና እዚ እዩ ጳውሎስ ይዛረብ ዘሎ ማለት እና እዚ እምነት እዚ ዝፍቅሪ እዚ ካዚ ካ ተስፋ እዚ እግዚአብሔር ሃበና ማለት አሜን ከመጠን ክርስቲያን ጳውሎስ ከመህረና ተሎ ተፋቀሩ ህበሩ እምነትኩም ይጽና مستوعالكم من جنزابكم من يصنع زيون أو وشتكم سلازلو يمسكنا بلا دبدب يخانا بسبب كولاسياس كتحفت الله ناي تاي صلاة يبلنا مالتي ناي سب صلاة يبلنا ولا نكريستوس انت خوينا نسدد زلنا نكريستوس انت خوينا زكلو نحلفو من قد نحلفو زلنا صلاة يزبها يبلنا مناتو بغويتا كله انتايو حدا يسلتهم زعسروا توم روماويانون يጭነቅ ነው ስለዚህ ሰብ ክንጸል ምክንያት ይብልናን ማለት እዩ ምሰብ ክንፋላለ ምክንያት ይብልናን ማለት እዩ ጳውሎስ እኹል ምክንያት ነይርዎ ናአቶም ክጸል ካፍቲ ማእሰርቲ ክወጽ ካብአቶም ክርሕቅ ስለአቶም አይግድሸንን ክብል ብዙሕ ምክንያት ነይርዎ ከም ምክንያት ከቀምጦ ተዝደሊ ነገር ግን ቲናይ መጽሐፍ ቅዱስ መንፈሳዊ ትክክለኛ ርድኢት ግን እዚ ምክንያት እዚ ሰሪዙ بفقري سلاتومون كحسب سلاتومون كصلي سلاتوم زصليلو سلاتوم زحجزوو ابتينا يونجل مسفافع زحجزوو سلاتومون كصلي قد خمزولو يو انتني لومو اب زمن زيون ازي كنغبر منفس قدس يحجزنا استي كنقصلتلنا حيل صلوت زبلالو اسكي حيل صلوت ምናልባት ቺቹን አኺ ከተከሞ ናባል ሚክ መጽየ
ጳውሎስ بخمي حيلي بخمي برتع بخمي صنعاتي يصلي لهم هم زنبره يصلي لهم هم زلون دغاغي يصحف لهم نيرمو اب صلوت انت عينت حيل سلا زلو يو كاب صلوت انت سلا زركب يو مور برتعو غيجيو اب صلوت تحلف زنبره ጳውሎስ እሺ اب ቆሎሴ ምዕራፍ 1 ካብ 9 ተጀሚርና አንቶስ ካብ 8 ንርኢናና دشعة تجميلنا اسكا 12 خمس يبل سلازي نحنا كابتا سمعنا لا معلت جميلنا بتفلتت فقعدو بكل منفساوي طببن امرون كمالكم من تاخم صلوتن لمانون ابكرنان بسنا ግብር ዘበለ ሁሉ ፍረና ፈረኹምን بفلتت املاخ ان عبخم بكل نغزابير ባህ ከተብሉ ነው በቋዓት ክትኾኑ ክትመላለሱ ንጽልያሎና በሐጎስ በጽንዓት ዘበለ ሁሉ ናብዘሎ ትዕግስትን አቅልን በኃይሊ كجبرو بحيل كبرو برتيخم نسنا قدرست قدوسان اب برهان زابقعنا ابو انا مسكنكم انا بلاي قصليو زلو مالتيو ጳውሎስ እንታይ ኮኾነ ሎም ዩኒ ሰብ ቆሎሴ ዘለመነ ዘብል ነገር ክንርኢ ከለና በትፍልጠት ፈቃዱ ከመላኩም ወይታና መድኃኒና ኢየሱስ ክርስቶስ አፍትናይ አቦነ ዘሰማያት ወይ ከአባታችን ወይና በተለምዶ ንጽልዮ ጸሎት ታይሉ አብስ ፈቃድካ አብ ሰማይ ከም ዝኾነት ከምኡውን ኣብ ምድሪ ትኹን ትማልዲው በቅድሚ ትማል ብልኾነ ማዓልት መስሓፍተ ይዘራረብ ነይረና ታይስብለን ነይራ ዓመታዊ ሓድሽ ዓመት ታዚኣ ፈረንጅ መጽይኒውና ሓድሽ ዓመት ከመጽ ከሎሲ እዚ ለጽሒፈስ بؤوس يملالس نير أو زعمت الزجن من ما ينتل ما يصحفكوي كم ويلي أحلفه وقاليلاس زين جرزي كلك جرو لي أنا ون كم أخي نير إلى نجران نير عمت سي كخون لدلو نجار كجبر لدلو كاوجم فرقو كجبركو عمت يودا فرقو كجبركو عمت يودا أنا دحر لاست جن تأيو ترى إيلاس إتي أو سماي زلو مالت فقعد إجزابير إتي سك السون عايز زفقدو نجار كفت سم تاجحي متصلاي كم زلني ايو تردوني لان او بناينا منفساوي مصحف تايبل قدوسان እግዚአብሔር ዘሐሰበሎም ሕድ ቅዱሳን ሐምተ ክርስቶስ አው ልቡ ዳኾነ ሒዙናኒዮ ነኩላትና ብሽምና ማለት ይውና ቅዱሳን ሕድ በረከት እግዚአብሔር አቅሚጡሎም ይብል ሓቲቶም ከቀበሉ ምክንያቱም ለምኑ ይወሃበኩም ሕተቱማ ወሃበኩም አንኳኩ ደሞ ከፈተልኩም ከም ተባለ ከም ትቃል ቅዱሳን እግዚአብሔር ለኩሎም ለኾም በረከት አቅሚጡ ግን ኣብ ምድር ከሎ በዘይ ምሕታቶም ይብል 99% በረከት ከይረኸቡ እዮም ያሐልፉ ይብል ማለት ይውና ጳውሎስ ግን ታይርዲት ነው ማለት ይው እቲ እግዚአብሔር ኣብ ሰማይ ዝሐሰቦ ሐሳብ ንወድ ሰብ ኣብ ምድር ከኸውን ይጽልይሎ ማለት ሰው ሎሚ ንጸሎትና ውን ለኾነ ሕቶ ይነግረና ማለት እግዚአብሔር ኣብ ሰማይ ምክንያቱም ዝሐስበልኩም ሐሳብሲ ሐሳብ ጽቡቅን ሐሳብ ደሃንን አርሚያስ ከንሪ ከለና ናካሊ ነገር አይሆነን ይብልና ስለዚህ ዝደሃን ዝኾነ ሐሳብ እግዚአብሔር ዝሐሰቦ ፈቃዱ ንከኾነልና ክልምን ይልምን ለው ማለት በትፍልጠት ፈቃዱ ከመላእኩም በኩሉ መንፈሳዊ ጥበብ አእምሮን ክትኾኑ ይብል ማለት ጥበብ ብዛዕባ ጥበብ ይነግሮም ማለት እዚ ኣብዚ ጥበብ ዝመጽ በምንታይ ማለት በሙሉ ኣብ አምላክ بمئمان ايو زمت زبل حساب او زي نقرا مالتيون انا املاح نزدليو تايقبر زخبر املاخي كبر جن بمنتان صاري بسماء كبرينا نور لنا نا ጳውሎስ ህይወት ክንርኢ ከለና እኮ ይከብር ለዲዩ አይከበረን አምድር በዝራይ ነገር አይከበረን በሞግሕ ተዓሲሩ ዘብዕኛታት ብዙርዩ በቃ ማለት ሓለውት መዓል ባዓለምኩም መብዘኹም አነስ ብጣዕሚ ልሕዝነኒ ማለት እዩ ሰብ ክርስቶስ ኢየሱስ ተኻሲሱ ማለት በናይ ወንጌል ክስ ተኻሲሱ ከእሰር ከሎይና አምድር ይዘሎ ዝኻፍ አገበን ገሩ ከእሰር ከሎ እትልገደደ ማዕሰርተ አመን ይልኻው ማለት ኣብቲ ናይ ወንጌል ነፃነት ኣብ ለብል ሰብ ይልኾንና ጳውሎስ ኣብኡ ኮይኑ ሃሙ ይሉ ለነግረና ማለት ኢና ታይብል ኣብ ምሳሌ ምዕራፍ 3 ቁጥር 5 ክንርኢ ከለና በፍጹም ልብኻ በእግዚአብሔር ተአመን ብናው ዓልካ ምስተዓልታ አይትግበር አይትደገፍ ይብል ማለት ይና ስለዚህ ጳውሎስ ነዞም ሰብ ክጽሊ ከሎ ከምኡ ይሉ ጸልዩ ስለዚህ ናትና ናይ በዓልና ጸሎትን ክኸውን ዘለዎ ታዩ ፈቃድ እግዚአብሔር ኣው አባይ ክፍጽም ፈቃድ እግዚአብሔር
ኣሕዋተይ ፍቓድ እግዚኣብሔር ኣብ ህዝበይ ንስኻ ዘፈቐድካዮ ነገር ይኹን ኢልና ክንጽሊ ናይ ጸሎት ትምህርቲ ህበና ማለት እዩ ተባረኺ እግዚኣብሔር ኣብዙ ይባርክ ቹቼ እዋ እስቲ ጥበብ ኣምላኽ ክንምላእ ይግባእ ምስተዋዓል ክንምላእ ይግባእ ብምስተዋዓል ክንመላለስ ይግባእ ብናይ ባዕልና ምስተዋዓል ከይኾነ ኣብ ናይ እግዚኣብሔራዊ ሓሳብ ብደንብ ጌርና ጸኒዕና ረጊጽና ጠጠው ክንብል ይግባእ ነገር ግን ብዙሕ ግዜ ሰብ ታዩ ኣብዚ ዘመን እዚ በተለይ ብጣዕሚ ዘቸግረና ኣየኑ ይልክ ኣየኑ ዘይልክ ኣየኑ ጥበብ ኣየኑ ስንፍና ክንፈሊ ክንመሚ ኣለና ዶ ንመሚየሉ መስርሕ ኣበይ ንረኽቦ እቲ ጥበብ ምስተዋዓል እዚኡ ናይ እግዚኣብሔር መንገዲ ኢልና ክንፈርድ ክገብረና ዝኽእል መመዘኒና እስቲ ኣልሚ ኣበይ ንረኽቦ እንታይ ተጌርና ኢና ክስታይ ክንኸውን ንኽእል እቲ ትክክለኛ ጥበብ ክንረኽቦ እንተኾይናሲ ኣበይ ንረኽቦ ታይና ሪፈር ንገብር ሕዚ ብዙሕ ግዜ ዓለማዊ ፍልጠታት ክንፈልጥ ሪፈረንስ ኣለውና ወዶ ከከም ናይ ፍልጠት እንትኑ ካቴጎሪው ሪፈረንስ ኣለና እዩ እስቲ መንፈሳዊ ጥበብ ምስተዋዓልን ክንረክብኻ ሪፈረንስና እንታይ እዩ ጸሎት በመጀመሪያ ታይ ማለት እዩ ዝብል ተንርኢ ደስ ይብለኒ ጸሎት ከም ዝሎሚ ሁሉ ነገርና ኣብ ኔትወርክ ዝተኣሰረ ኢና ዘለና ኔትወርክ ተተበላሽዩ ምንም ነገር ንሰርሕ ኣይንኽእልን ሕዚ ዘለናዩ ግዜ ማለት እዩ ጸሎት ድማ ምስ እግዚአብሔር ዘራኸበና ኔትወርክ እዩ ብዙሕ ግዜ ሰባት ታይ ንሓስብ ጸሎት ማለት በቃ ገበረልና ሃበና ውዕለና ሕድረና በቃ ከምዚታት ኢና ግን ጸሎት ማለት ቀጥታ ምስ እግዚአብሔር እንራኸበሉ ግዜ እዩ ልክዕ ምሸት ምስ ቤተሰብና ሙሉእ ቤተሰብ እንራኸበሉ ግዜ ሓሳብና ንለዋወጠሉ ግዜ ከም ዝኾነልና ጸሎት ድማ ምስ እግዚአብሔር እንዘራረበሉ ነገር እዩ ዝጎደሉና ጉዳያትና ክኾንልና ንደልዮም ጉዳያትና ኣባና ክፍጸም ዘለዎ ነገር ብግዜ ክኾነልና ምስ እግዚአብሔር ኮፍ ኢልና ንዘራረበሉ ግዜ እዩ ስለዚ ጸሎት ትርጉም እንድሕር ተረዲእና ትናይ ጸሎት ጥበብ ክመጽ ይባዕሉ እዚ እቲ ጥበብ መጀመርያ ነገር ታዩ ጸሎት ኢልና ምስ እንሓስብ ምስ እግዚአብሔር እንራኸበሉ ናይ ጽሞና ግዜና እዩ ኢልና ምስ እንኣምን ግዜ ጥበብ ክንረኽቦ ኢና ማለት እዩ ምስ እግዚአብሔር ድማ ቀጥታ ንራኸብ ሃፍታም ይኹን ድኻ ሁሉ ግዜ ሃበን ዝብል ኣይውዳን ሃበን ኢና ንብል በቃ ሁላትና ግን ትዋና ጸሎት ማለት ምስ እግዚአብሔር ምርኻብ ምዃኑ ክንኣምን ይግባአና ኣብዚ ታይብልሲ መብዛሕቱ ግዜ ሰባት መደብ ኣምላኽ ንዓይ እንታይ እዩ መደብ ኣምላኽ ንህይወትና ካብ ኣርባዕተ ኣገደስቲ ነገራት ክንምሃር ንኽእል ይብለና ኣብዚ ታዩታ ሓደ መጽሓፍ ቅዱስ ከም ታንቶ እንዳገለጽኩ ጸናሕኹ መጽሓፍ ቅዱስ ምስ ነንብብ ትናይ ጸሎት ጥበብ ቀጥታ ንረኽቦ ማለት እዩ መጽሓፍ ቅዱስ እቲ ኣምላኽ ዝሃበና ኣዝዩ ዝበለጸ ህያብ ጥበብ እዩ ኣዝዩ ዝዓበየ በቃ መምርሒና ዘይልወጥ እና ታይብለና ትዝዓበየ ህያብናሲ ዝበለጸ ህያብ ጥበብ እዩ መን መጽሓፍ ቅዱስ ስለዚ ጥበብ ሕዚ ዝሓትትካ ንዳዊተይ መጀመርያ ጸሎት እንታይ ምዃኑ ምስ ፈለጥና እቲ ናይ ጸሎት ጥበብ ድማ ኣበይ ንረኽቦ ወይ ታምስኩላ ኣብ መጽሓፍ ቅዱስ ንረኽቦ ማለት እዩ ካልኣይ ናይ ትንቢት መንፈስ መጽሓፍቲ እግዚአብሔር ብዝተፈላለየ ግዜ ዝሃቡና ብዝተፈላለዩ ሰባት ዝተዋሃበ ኣሎ እሳቶም ድማ ብዕምቆት ምንባብ ምስ መጽሓፍ ቅዱስ ድማ ምግንዛብ ሳልሳይ ኣምላኽ ዝሃቦ ተመክሮታት ንኣምላኽ ነገራት ከም ዝፍጸሙ ወይ ከም ዘይፍጸሙ ደው ኢልና ክንብሎም ክንልምኖ እንኽእል ኢና ይብል ስለዚ ንሕና ንኣምላኽ ትዝድለ ነገር ትዝሓሰብናዮ ነገር ንኣምላኽ ታይ ምግባር ጥራሕ ይዘለና ምንጋር ካብኡ እግዚአብሔር ነገርና ሁሉ ንሰና እዩ ጸሎትና ተዘይተመሊሱ ንሰና እዩ ተተመሊሱ ድማ ንሰና እዩ ፍቃዱ ተኾይኑ ንሰና እዩ ማለት እዩ ራብዓይ መንፈስ ቅዱስ እንድሕር ዘይብልና
ምንም ነገር ኣብ ህይወትና እቲ ዓብይ መሳርሒና ክንዕጥቆ ክህልወና ዝግበአና ነገር መንፈስ ቅዱስ እዩ ስለዚህ እንድሕር መንፈስ ቅዱስ ክንጽልይ በመንፈስ ቅዱስ ክንመላለስ በፈቃድ መንፈስ ቅዱስ እንድሕር ኮይኑ እቲ ናይ ጸሎት ጥበብ ይመለሰልናሎ ማለት እዩ እዚ መስል ዳዊት ታን እግዚአብሔር እዚ ይባርክኺ አልሜ ብጣዕሚ ጽቡቅ ናይ መጽሐፍ ቅዱስ መጽናዕቲ ጊዜ ነውርና خبራትን ፍትዋትን ተኸታተልቲ ሆፕ ቻናል ኢትዮጵያ መደብ ትግርኛ ካብዚ ብላዕሊ መበልና ካብዚ ብላዕሊ ተዛረብና ቃል አምላኽ ተተዛረቦ ተተንትኖ ዝውዳ አይኮነን ብዙሕ ዝንመሃረሉ ነገር ክል ነይሩ ኸውን እዩ ነገር ግን ጊዜ ሰዓት ስለ ዝግድበና ለማዓንቲ ኣብዚ ጠጦ ከነብሊና ናይ ለማዓንቲ መጽናዕትና ኣብዚ ጉዳይ እዚ ቀጻሊ ዝኾነ መጽናዕቲ ከም ትገብሩ ቀጻሊ ዝኾነ ርድኢት ክህልወኩም መጽሐፍ ቅዱሳዊ መጽናዕትኩም ከም ትቀጽሉና አመና ጸሎት ጌርና ክንውዴና አልሚ ጸሎት ክትገብርልና ይኺ እግዚአብሔር አምላክ እዚና ነመስግነካ እንሆ ሁሉ ጊዜ ስለተመረና ከመይ ክንነብር ከም ዘለና مسخا خمي كنراخب كم زلنا مسبزنا بحبرت كمي كنبر كم زلنا سلة تمهرنا እግዚአብሔር አምላኬ እዚና ነመስግነካ እዚ ክርዱ እዘይ ከአሉ ብዙሓት ወገናትና ለሞ ጎይታ በዚ ኔትወርክ ዘቢልካ ድማ ንኹሎም ወገናትና ከተብጽሕ ክመሃሩ مسخا ዝቀረበ ዝበለጸ ዝራኸብሉ ጊዜ ክህልዎም ክትሕግዘና ንልምነካ ኣለና ንዝነበረና ጊዜ እግዚአብሔር አምላኬ እዚና ነመስግነካ ኣብ ቀጻላይ ፕሮግራምና ስካዕ ንርከብ ንዓናም ለተኸታተልቲ ፕሮግራምና ኩሉ በበረኸት ክትመልአና ንልምነካ ኣለና ሰናይ መዓልቲ ግበረልና እዚ ዝልምነካ በሓደ ወድኻ ብሽም ጌታና ኢየሱስ ክርስቶስ አሜን